الله وبركاته. Buradan Kahire Üniversitesi'nin bu coşkulu salonundan tüm Kahireli kardeşlerime, tüm Mısırlı kardeşlerime, kardeş Türkiye halkının selam, sevgi ve dayanışma mesajlarını iletiyorum. Konuşmamın başında bu sabah meydana gelen elim kaza sebebiyle üzüntümüzün büyük olduğunu ifade etmek istiyorum. Milletim, ülkem ve şahsım adına Mısır halkına en samimi taziyelerimi iletiyor. Hayatını kaybeden kardeşlerime, yavrularımıza Allah'tan rahmet diliyorum. Ailelerine sabırlar diliyorum. Kardeş Mısır halkının başı sağ olsun diyorum. Değerli kardeşlerim, ortak medeniyetimizin muhteşem şehirlerini zikrederken Türkiye'de kullandığımız bir ifade var. Kur'an-ı Azimüşşan Mekke'de nazil olmuştur. Kahire'de en güzel şekilde Abdüssamet gibi, Muhammed Sıddık gibi, Münşevi gibi, Mustafa İsmail ve Tantavi gibi en güzel seslerle okunmuştur. İstanbul'da da Kur'an en güzel ellerde Şeyh Hamdullah gibi, Hamid gibi, Ahmet Karaysari gibi hat sanatının en güzel ustaları tarafından yazılmıştır. Hiç kuşkusuz tıpkı Mekke gibi Kahire ve İstanbul birer Kur'an şehirleridir. Yine hiç kuşkusuz Kahire ve İstanbul Mekke-i Mükerreme'nin aynı zamanda birbirlerinin kardeşleridir. Şunu burada konuşmamın hemen başında ifade etmek istiyorum. Mekke, Medine, Kahire, İskenderiye, Beyrut, Şam, Diyarbakır, Ankara, İstanbul nasıl birbirlerinin kardeşleri ise tüm dünya bilsin ve anlasın ki Ramallah, Nablus, Cenin, Eriha, Refah, Gazze ve Kudüs de bu şehirlerin kardeşidir, bizim kardeşimizdir. Bu şehirlerde dökülen her damla kan bizim damarlarımızdaki kandır. Bu şehirlerde toprağa düşen her can bizim canımızdır. Her damla gözyaşı bizim gözyaşımızdır. Hiç kimse bu coğrafyada yaklaşık 100 yıldır devam eden sükutu farklı şekilde yorumlamasın. Herkes bilsin ki er ya da geç, bugün ya da yarın Gazze'de insanlık dışı yöntemlerle katledilen o masum yavrucakların hesabı mutlaka ama mutlaka sorulacaktır.
İsrail bölgeyi bir kere daha kan gölüne çevirmek için her türlü insanlık dışı eylemi gerçekleştirmektedir. Orantısız güç kullanmaktadır. Netanyahu arkasına aldığı uluslararası vurdum duymazlık neticesinde bu eylemlere girişebilmektedir. Bu eylemleri tüm gücümüzle kınıyoruz. Burada son saldırıların ardından İsrail'deki Mısır Büyükelçisini çağıran kardeşim Mursi'yi yürekten tebrik ediyorum. Türkiye olarak مع مصر سنعمل في المجتمع العالمي لمساندة الشعب الفلسطيني. الثورة المصرية بلا شك مهمة جدا، ليست فقط للشعب المصري وإنما للفلسطينيين وخاصة لغزة، وهي بقعة أمل وضوء من أجلهم. نعم، وبهذه الوسيلة أريد أن أقول وأهنئكم مرة أخرى يا شباب مصر، أبارككم وأبارك الشعب المصري على هذه الثورة المباركة. في أثناء الثورة المصرية الذين سقطوا أثناء هذه الثورة، أقول إن شاء الله وصلوا إلى مرتبة الشهادة، وأتمنى وأرجو من الله الرحمة لهم مرة أخرى. تأكدوا تماما، الأصوات التي تعالت من التحرير كان لها صدى في أنقرة واسطنبول بشكل قوي. جميع المدن التركية، الشباب التركي كان قلب الشباب التركي ينبض مع قلب الشباب المصري في ميدان التحرير. اليوم وغدا دائما سنساند وسنكون مع مصر إخوة مع بعضهم، وكل ما يقتضيه تقتضي هذه الأخوة. أعزائي الشباب، أحبائي الشباب، أنتم الثورة التي حققتموها في مصر أعلمتم الجميع أن الظلم لا يستطيع أن يستمر إلى الأبد. أنتم بالثورة المصرية كيف أن الأنظمة الأوتوقراطية والمغلقة ستنتهي آجلا أم عاجلا. أنتم بعزمكم وقوتكم أعلمتم الجميع أن الأفعال الغير قانونية لن تدوم أبدا. ببطولتكم وشجاعتكم وصبركم وعزمكم أهنئكم مرة أخرى على هذا. يجب أريد أن أذكر هذا المبدأ الأساسي هنا مرة أخرى. في القرآن الكريم في سورة آل عمران في الآية 139، ربنا تعالى يضع مبدأ واضحا لنا ويقول بما معناه، استعيذ بالله، ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين.
لا تهنوا، لا تحزنوا أبدا. إذا كنتم تؤمنون أنتم الأعلون دائما. نعم، في مصر، في تركيا، في هذه الجغرافيا برمتها، هذا هو المبدأ الأساسي الذي علينا أن نشعر به، نحسه ونرسخه في قلوبنا وعقولنا. هذا ما قلتموه في ميدان التحرير بالذات، وعلى مدار أشهر في ميدان التحرير صرختم وقلتم ارفع رأسك أنت مصري. نعم، ارفع رأسك أنت مصري. نعم، أنكم سترفعون رؤوسكم وفلسطيني لن يرضخ، لم يرضخ ولن يرضخ، واللبناني لم يرضخ ولن يرضخ، وكذلك العراقي والأفغاني والسوري لن يرضخوا أيضا ولن يرضخوا. لماذا؟ لأننا نحن أبناء هذه الأقاليم نؤمن، إذن نحن الأعلون. ولن تكون عندنا أي عقدة ما، ولن نكون منحطين أيضا، ولن يقهرنا عدم الثقة بالنفس والحزن أو التراخي، وسنمضي قدما بكامل الثقة الذاتية ليجري التاريخ في مجراه الطبيعي. وهنا بجوارنا في على الأبراج على هضاب المقطم، فإن صلاح الدين الأيوبي يشاهدنا بروح معنوية، ولن تنحني رؤوسنا، بل بالعكس سنرفع إلى جبال وتلال مقطم، وسنرى صلاح الدين الأيوبي، وسنكتب التاريخ الذي نفتخر به دائما مرة أخرى في المستقبل. إخوتي الأعزاء، نحن كتركيا وكمصر، الدولتين القويتين هنا في المنطقة، الحضارتين القديمتين هنا، دائما كنا مع بعضنا البعض، كنا دائما إخوة في هذه المنطقة. كاتب نشيدة الاستقلال التركي نجيب محمد عاكف ونجيب محفوظ هنا في خان خليل في قهوة فيشاوي، كيف أنه كان يستنشق نفس الهواء مع الشاعر التركي. نحن أيضا على الرغم من أننا نتكلم بلغتين مختلفين، ولكننا نسمع بعضنا البعض نفس الأغنية والمشودة. الحدود التي سطرت بمساطر وبالأقلام لن تبعد أرواحنا عن بعضها البعض، وتبعد قلوبنا عن بعض البعض، أو تفسد المحبة علينا. قلب تركيا ومصر تنبضان مع بعضهما البعض. النيل والفرات هم نهران لفؤاد واحد، وتنصب أيضا
في فؤاد واحد. أيضا طرابزون وإسطنبول وإزمير وأنطاليا، هذه السواحل، المدن الساحلية، المدن التي تتناغم مع هذه المدن هي نفس المياه التي تتناغم مع مياه البحر الأبيض المتوسط على ضفاف الإسكندرية. نعم، نحن في هذه الجغرافيا بأنهارنا وبحارنا ومدنيتنا وحضاراتنا المشتركة وتاريخنا المشترك، وإن شاء الله سيكون واحدا دائما في المستقبل. تركيا ومصر إذا اتحدا وكان مع بعضهم البعض ونظرا وتوجها إلى نفس المستقبل، فإنهم ففي المنطقة لن يتغنى أي أحد إلا بأغنية السلام في المنطقة. نعم، اليوم وغدا إذا تماسكنا مع بعضنا البعض، فتأكدوا أن البكاء والنواح لن يطغي على المنطقة كما هو الحين الآن. إخوتي الأعزاء، الإدارة المصرية التي حددت وعينت من قبل الشعب بطريقة ديمقراطية والدعم الذي تقدمه للحكومة التركية، نحن ممتنون من هذا. تركيا، المرحلة التي تمر بها مصر، التغيير السياسي والاقتصادي، دائما تركيا ستساندها في هذا التغيير وستقف إلى جانبها. الإدارة المصرية التي تنظر إلى تطلعات الشعب وتعمل على تحقيقه وتعمل على دستور جديد ينظر إلى تطلعات الشعب، فهو إلى جانب أنه مراد الشعب فهو مراد تركيا أيضا، الذي يأخذ حقوق الإنسان أساسا له ويأخذ أهداف الشعب أساسا له، أيضا هو ما يريده الشعب التركي للشعب المصري. وهذا طبعا سيأتي بالاستقرار طويل المدى للشعب المصري، وسيأتي أيضا بالرفاهية التي يستحقها الشعب المصري، وهذا شرط مهم جدا. نعم، الأهداف الكبيرة للدول وللشعوب تأتي بعد بذل الكثير والكثير وبعد توحد الشعوب حول هذا. نعم، نحن بتجربتنا الخاصة وبعد أننا صاحبون على إرادة بلورة مستقبلنا بعد هذه التجربة الفريدة لتركيا، هذه طبعا خلاصة الحضارة المشتركة، الحقوق الأساسية أن تحاسب من قبل الشعب، هذا طبعا خلاصة الحضارة التي تربينا عليها. أي عقيدة، أي لسان، أي لون، لا نفرق بين هذا، نحتضن كل هذا، هذه الحضارة التي احتضنت كل هذه العراق واللغات، نحن أحفاد هذه الحضارة، لا فرق بين الأعجمي والعربي إلا بالتقوى، نحن نحب المخلوق لأنه خلقه الخالق، هذا هو مبدأنا. Demokrasinin nüvesini teşkil eden farklılıkları bir arada yaşatabilme anlayışının özü التعايش الذي هو من خلاصة حضارتنا والتي هي نواة الديمقراطية أيضا هي من حضارتنا. نعم، مصر لديها في الحقيقة تراكم حضاري كبير، مصر لها حضارة كبيرة، ولا حاجة لمصر أن تبحث عن نموذج لها. نعم، حضارتنا، تاريخنا تعطينا ما نحتاجه من كيفية التعايش مع الآخر
ومنح حقوق الإنسان وتعطينا التجربة والدرس الكافي. في الأساس الصحوة العربية ليست تغيراً أو تحولاً لشيء آخر، وإنما هي عودة إلى الروح، عودة إلى الأساس، عودة إلى الحضارة وأسس حضارتنا. وهذا يعني أن التاريخ يعود إلى مجراه الطبيعي. كيف أنتم من قلبكم، من حضارتكم، القوة التي استمدتموها من هناك وحققتم الثورة المصرية؟ فنحن نؤمن أيضا أن هذه القوة والإلهام ستعطيكم القوة لكي تصنعوا المستقبل على أسس السلام. أريد أن أقول بشكل واضح وصريح هنا، على مدى التاريخ كل خبر مؤلم من مصر كان يحزننا أيضا بنفس الشكل ويغرقنا في الألم. نحن في هذه الجغرافيا مع الأسف سمعنا الكثير من الأخبار المؤلمة والمحزنة. نحن لا نريد أن نسمع الأخبار المؤلمة والمحزنة من مصر بعد، بل نريد أن نسمع الأخبار المفرحة التي تفرحنا وتفرح العالم الإسلامي برمته. لا تظنوا أن الذي يجري في مصر يبقى على حدود في حدود مصر، أو ما يجري في سوريا ولبنان والعراق وأفغانستان، الأحداث التي تجري هناك ستبقى أو تبقى داخل تلك الحدود. فلتعلموا أن العالم الإسلامي كله نظره وفؤاده وقلبه مع مصر. لذلك نحن نريد أن نسمع الأخبار الطيبة من مصر. نريد أن نسمع مصر ذات الحرية التي تحضن الجميع على أسس السلام والتي أنهت التغيير الثوري. نريد أن نسمع هذا وأن نأمل أكثر وأكثر. كلما قويت مصر تأكدوا تماما أن تركيا ستقوى، وكلما قويت تركيا تأكدوا تماما أن مصر ستقوى وستقوى. نعم، كقوتين مهمتين في المنطقة تركيا ومصر، لا تشكوا أبدا أن السلام والاستقرار، أن تأمين وتوفير هذا السلام والاستقرار في المنطقة لن يكون إلا بتلك الدولتين. نعم، الأحداث التي تجري في سوريا نحن نتابع هذا الموضوع بكل ألم. نعم، النظام منذ سنتين، هذا الحرب الدموي لن تمحى آثاره بسهولة من أذهاننا. النضال الشعبي ليس حربا بسيطة على الاقتدار والإدارة، وإنما حرب الشرف والعيش بحرية. الشعب هو مجبور، هو الشعب يريد وعليه أن ينجح في هذه الحرب، لأن نظام الأسد الغير مشروع محقق ومحتم عليه أن يخسر. الشعب السوري الإبادة التي يتعرض عليها الآن، المجتمع الدولي أصبح الآن مصدر عار لهم. نعم، في الشام وإدلب وغيرها من المدن هناك العديد من الشهداء الذين يسقطون تحت القصف الذي يتعرضون عليه من النظام السوري. هذا الصمت كيف نستطيع أن نفسره؟ مجلس الأمن وقدسية حقوق الإنسان، الدول التي تتكلم عن قدسية حقوق الإنسان تصمت حيال الجرائم الإنسانية في سوريا.
كيف يصمتون؟ أريد أن أنادي من هنا وأقول هناك بعض المؤسسات وبعض القوانين التي لا أسس لها التي تتذرعون بها، هذه لا تفسير لها إلا أنها مساعدة للنظام الأسدي. نحن كتركيا سنقدم ونقدم جميع ما نستطيع أن نقدمه للشعب السوري في المناطق الحدودية، في المخيمات في تركيا أو في المدن الأخرى. تقريبا 170 ألف سوري، نستضيف 170 ألف سوري في تلك المدن، وبابنا وسياسة الباب المفتوح مستمرة دائما وستستمر. في مصر الدولة المصرية، أخي العزيز مرسي، الدعم الذي يقدمه إن شاء الله في أقرب وقت ستسهم في استقرار ورفاهية الشعب السوري. نعم، في المنطقة أيضا، في ضمن الجامعة العربية، جميع الدول العربية نحن مضطرون على أن نمد يدنا لبعضنا البعض، المصري والسعودي، الدول الخليجية، الأردن ولبنان. نحن مضطرون أن نتكاتف مع بعضنا البعض، مثل قضية فلسطين، أيضا الأزمة السورية. علينا أن نتحرك بشكل مشترك مع مصر، وسنتحرك ضمن منظمة التعاون الإسلامي. علينا أن نتكاتف أيضا بشكل أوسع ضمن هذه المنظمة. في سوريا وفلسطين ترينا أن النظام العالمي مع الأسف لا ينتج السلام والعدالة، وإنما ينتج الأزمات بدلا من الحلول. نحن كتركيا نريد ونطالب بتغيير النظام العالمي وأن يصبح أكثر عدالة، ونعمل على هذا، على رأس هذا منظم الأمم المتحدة. يجب أن يكون هناك تغيير في بنيتها، هناك ليس يجب أن لا تكون حكرا لبعض الدول، وإنما يجب أن تكون تمثيلا لجميع دول العالم، وأن توفر السلام أكثر مما تقدمه الآن. 5 دول أعضاء في مجلس الأمن، السلم العالمي يجب أن لا يتحكم في 5 أعضاء فقط في مجلس الأمن. نعم، الآن في مجلس الأمن نرى أن القارات، نرى أن الأديان لا تمثل. قبل 40 سنة أسست، ولكن الآن العالم تغير ومتطلبات العالم تغيرت، وعلينا أن نعدل هذا النظام وهذا المجلس، وأن نقدم ونقدم على خطوات جديدة من حقوق الإنسان والديمقراطية والحريات. الدول التي تبحث والمؤسسات التي تبحث عن هذه المواضيع، عندما يأتي الموضوع حول سوريا وفلسطين والظلم الذي يحدث فيها، نرى أنهم يختارون الصمت في هذا. هذه الازدواجية في المعايير والتعامل بوجهين يجب أن ينتهي. هذا يجرح الفؤاد العالمي، هذا يجرح القلب العالمي. نعم، مجلس الأمن والأمم المتحدة وجميع المؤسسات العالمية ذات المسؤولية عليها أن تحاسب وتسائل نفسها حول هذا. تركيا ومصر، هذا التصرف الازدواجي للعالم، تركيا ومصر تعمل لكي تضع موقفا محوضا ضد هذا. لن أتردد في قول هذا، أن تركيا ومصر في هذه المنطقة تحملان مسؤوليات مشتركة وتمثلان عقلا مشتركا للمنطقة.
ونحن ونستطيع أن نعمل في القضية الفلسطينية مع بعض البعض، وأيضا في الأزمة السورية نستطيع أن نعمل مع بعض البعض في لبنان والعراق والأفغان والدول الأخرى. نحن نستطيع أن نقدم إضافات إيجابية في هذا. نعم، في سياستنا الخارجية الفعالة من أجل سلام المنطقة والعالم أقدمنا على الكثير من الخطوات. نحن كتركيا في المنطقة، الاستقرار والأمن في المنطقة، بذلنا الكثير من أجل تحقيق هذا. نعم، الآن من أجل الشباب الأبطال المصريون الذين حققوا الثورة المصرية سنستطيع أن نحمل هذا التقدم معكم إلى الأمام أكثر وأكثر. نحن لا نحتاج إلى وسطاء، لا نحتاج إلى حماة لنا وإلى ضامنين لنا. أنتم باللغة العربية، نحن باللغة التركية، على الرغم من أن نعبر عنها بلغات مختلفة ولكن نحن نتكلم بلغة مشتركة، لأن لغة الفؤاد لغة واحدة. لذلك نحن لا نحتاج إلى المترجمين حتى. هذه المنطقة يجب أن تتألق مع الاستقرار والسلام، ونحن نستطيع أن نفعل ونصنع هذا. نحن كتركيا نحن جاهزون لكل الاتفاقيات والتعاون المشترك مع مصر في جميع المجالات، وهذا طبعا يبعث الأمل ويبعث الشجاعة في قلوبنا، ليس في قلوبنا وعقولنا فقط، وإنما بوزرائنا ورجال أعمالنا. نحن هنا، أنا هنا أتيت مع 10 وزراء ومع 350 رجل أعمال، 350 رجل أعمال جلبتهم إلى هنا. ونحن كتركيا ومصر ماذا نستطيع أن نفعل مع بعضنا البعض؟ ما هي الاستثمارات التي نستطيع أن نفعلها مع بعض البعض؟ أتينا إلى هنا من أجل أن نحقق هذا، ومجلس التعاون جمعناه من أجل هذا. هذا اللقاء الثاني، وأتمنى في هذا اللقاء الثاني أن تكون مباركة. سنتناول جميع نواحي العلاقات المشتركة بين الدولتين، وسنضع خارطة الطريق من أجل المستقبل. الوزراء التقوا في مجال أعمالهم، وسيلتقون أيضا رجال أعمالنا أيضا في مصر وفي المنطقة وفي العالم. ما هي المشاريع التي يستطيعون أن يجروها مع بعض البعض؟ سيتناولون هذا أيضا. الآن في مصر هناك 300 رجل أعمال مبادر هنا في مصر. الاستثمارات التركية في مصر 1.5 مليار دولار. رجال أعمال الأتراك في مصر يتلقون مصر كوطن ثاني بالنسبة لهم، وإن شاء الله سننقل هذه العلاقات إلى مستوى أعلى من ذلك. نحن المرحلة التي يمر بها مصر، سنساند مصر بجميع قدراتنا وطاقاتنا. نحن نؤمن بمستقبل مصر ونعتمد عليها، على خلاف المؤسسات العالمية، ولن نتردد في مساعدة مصر اقتصاديا، وسنعمل على إنشاء مصر مرة أخرى. وأنتم، أنا أؤمن أنتم الشباب أنه عليكم مسؤولية بناء مصر مرة أخرى، وإن شاء الله هذا التغيير سنعمله سوية مع بعضنا البعض. أنا أؤمن أن الشباب المصري مع الشباب التركي
سيهيئون المنطقة إلى مستقبل أفضل مع بعضهم البعض. أيها الشباب، أنا أؤمن بكم وأعتمد عليكم وأعلق عليكم الأمل الكبير. قبل أن أنهي كلمتي هنا، أريد أن أقول في شخصكم لجميع الشعب المصري: أريد أن أقول من هنا يا مصر يا أمة الدنيا، ارفع رأسك، أنت مصري. يا مصر، يا أم الدنيا، ارفع رأسك، أنت مصري. وأتمنى لكم طريقا مفتوحا وأحييكم من هنا، وأتمنى من الله أن يساعدكم. والسلام عليكم ورحمة الله وبركاته. مع السلامة.